سلام كمي توعلو كبرات تخطتلتي فنو إيري تي في نلو مقاتري سلستنا حسست دالوه زيناوي مسنادو حيزنا لكم قريبنا لنا لمكتالكم بخبر زعدم أمانيلا الأزاري بغندن تاتو كنفلم هذا زبادو سقامي بارنوس قوعين مقود صارست سلاسل عمام صبغ وصيد كم سرخ وتحبيرهم أب هوسبيتال كرنز وهب أقلقلوت فيزيوثيرابي بتقلقلت التموقيسهم وننت محبر تاتز ومأكل حمشاي قوايا قانعهم أب بريزيدنتاو مريج زيمبابوي بريزيدنت إمرسن منانغاغوا تعويتهم روسيا نوسيران إسرائيل نابزدو وسناسن غولان وتهدرواين بوليسا وفيرام أب اسبانيان إيطاليان كتر مقوت زعبلو كنتات اير كم استخست تحبيرهم زرزر زينام منيستر حرشا مس مشاركتو بمتحبار ترئيو ساقامي بارنوس قوعين مقوص أرز تواهد عمام كالسلاسل المسمحي فلات زحلف السولوسا بكتما من دفر استخيادة أخيبا بغندو نسترخبا وصيت مقمقام زعل مينيروم نسبساب وكيل إيرينا في المنتقابو أديب عبدو كأوربايو أبزبادو ساقام بارنوس قوعين مقوصار سلاسل عمامن استوز دا سقومتن صبوزيد كم ترهبو نتفتات حرشان مقمقام بسلاسان حدن حمله بكتما من دفرة أبستخايدة أخيبا تحبيرو أبت منيستر حرشا أتو عرفاين بره محادار زوادوب أتو إفريم قبر خرستوس كمو مياوين حرشا استرخبو له أخيبا أبز حلفة شد الشوارح عمديات معقامين حمدن هبت إنسا لمعت بغلن مقرابن يستعمو نتفتات صبصابات قريبام ساقام بارنوس قوعين مقوصار رب سمانين شمنتن محدارات كوابي أب 475 هكتار تزري بلعل زنبر عفون مستوزدنا يمكتصال سقومتي تريو نايتبالع نابت استحات الدرجو خمز ورده كموتيتو دمام نيازمرا وقت استزرع عفافونن مشلان كابتبالع نتاخوينو كسقوم كم زخالب زغربة صبصاب بريهو نتفتات معقامين حمدن بزملكات نبرت 10 وزباتات بزكايدو ما تتوفراتات كلتشحن 359 هكتار زالاتاتن كترتاتن كسرحن كله 584 هكتار نحر شامريت كم تمدمده عاد قدم بيت ماريان دما 3 مليون نعفا وصايتا استقبرولو كترتات سريحو أواقل كم زوعالة حبيرو بزي كازب سنك حصرت مقب انسان مدهنيتاتن تفتات هبت انسا بقالوتا كم تتصلوه بفلاي مهرت تصبا مسناي زحلف عمد كنصاصرن كله كم زنكه بزمناون حوس زمناون كليا صن حدراهون قصرن بلعل 38 ميتاويت كم زنكه بزرزر قريبو اما حدر زبادوب اتو افريم قبر خريستوس ابز سمعو قال استوطنا مدبات ابز وصلو ناي غزي مقان نختكبر وهدتن قصصراو سرحت كحيل ازخاخيروم منيستر حرشا أتو عرفاين بره دما تريو ساقام بارنوس نمقوصار بوهدت حرستوت كيلاتات حرشان تكالات منغستن استخايدو وزيتا وزرح بزلع عليك غصل بمزخخر تتكامنت بحريا ودخعي بسفيح غزوتر قرب معرن ساقان معباي دما أبتو وفرين زنطفو زيقاتات متبع كقبر اللهم تلابيو أب هوسبيتال كرنز وهب أقلقلوت فيزيوثيرابي بتقلقلتي تموقيسهم وكيل إيرينا هبت قرقش هبت مريم زدالو زينا وصبصاب دانايت قبري هوات كتغربيان أب هوسبيتال كرن بزرهبو أقلقلوت فيزيوثيرابي أب تعنوم معبالة كم زمتة إيرينا زتوكستهم تقلقلتي قليتهم እቶም ምጭብባጭ ዋዳታት ናይ ዓጽሚ መስበርትን ካልእ ተማሳሳሊ ጥዕናዊ ጸገማት ዝነበሮም ተሓከምቲ ኣብቲ ክፍሊ ብዝረኽብዎ ኣገልግሎት ብዙሕ ምምሕያሽ ከም ዘርኣዩ ብምሕባር ተማሳሳሊ ጸገማት ዘለዎም ዜጋታት ካብ ባህላዊ ሕክምናን ሳዕቤናቱን ክድሕኑ ናብቲ ሆስፒታል ክመጹ ጸዊዖም ብክልተ ሰብ ሓፍ ኣቢልና ከፍ ነብላ የማን ጸጋም ከፍ ንብል ዝነበርና ሕጂ በዓላ ነፍሳ ኽኢላ ከፍ ትብላላ ትጽጋዕ تتينا بالله بكل توجنا الحمد لله نسوم كمان كم تزق على سواد لو خلته هبان حلافيت كفل فيزيوثيرابي هوسبيتال كرن نرس مبرأ تصفى ألم أبزهبه تحبريتا أبكساد عند حقوق محاورن كالكفالات أكلاتن نعت من جماعة أجم نزلهم حمومات تقبلهم أقل قلوت كم سبو أبريها بكلتا يوم دمتنا بأوبيد دمتلو بوارد زرق أصود ما زمتلو حجيت ناي وارد كبد زبالة ترأخينو تكورسات يغتصل مالتيو تحانت كورس تبعنا فيزيوثيرابي نعسرت معت خوينا ابتي الكتريك ندا تتصلو بتي اكسرسايز كان تنقصاسو يكايدو مالتيو توما بحانت كورس تغبر دما لوط غيروم ترا وديوم كا باي خدو ترا لوط زي غبر خوينو كا كاليت كورس ندغملو مالتي
ኣብ ቀዳማይ መንፈቅ ናይዚ ዓመት ናብቲ ክፍሊ ካብ ዝመጹ 175 ሕሙማት እቶም 150 ሓዊዮም ክወጹ እንከለዉ ዝተረፉ 25 ኣብ ቀጻሊ ሕክምና ከም ዝርከቡ ጠቂሳ ድማ እዚ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ቁጽሪ ክነጻጸር እንከሎ ዕቤት ከም ዘመዝገበ ገሊጻ 175 ሕሙማት ነይሮምና ማለት እዩ ብሓፈሻ ቶም 150 ጽቡቕ ለውጢ ገይሮም ክብሉ ከለዉ ክሓዊ ማለት እዩ ቶም 25 ድማ ገሊኦም ቁርብ ትለውጥ ቀስ እንዳበለ ስለ ድመጽእ ሎንግ ትሪትመንት ኻ ስለ ዘድልዮም ቀጢፎም ዘይተማሓየሹ ማለት እዩ ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ኣገልግሎት ፊዚዮቴራፒ ገና ትሑት ከም ዘሎ ዝሓበረት ነርስ ምብራቕ ነዚ ክብ ንምባል ሓያል ጎስጓሳት ከም ዘድሊ ኣረዲኣ እቲ ኣፍልጦ ስለ ዘይሰፍሐ ደሎ እቲ ቁጽሪ እንዳወሓደ ይመጽእ ኣሎ ማለት እዩ ኣብ ባህላዊ ነገራት መትኮሳ እዚ ምዝና ናይ ፈላጣት ዝበሃል ነገራት ኣሎ ሕጂ ናብ ከምኡታት እንዳኸዱ ናብቲ ዘመናዊ ሕክምና መጺኻ ብቕልል ዝበለ ክንዲ ዝኸውን ናብ ካልእ ኬትካ ጊዜኻ ምውሳድ ኣሎ ምስኡ ናብ ካልእ ነገር ምስ ከደ ሽዑቲ ኩነታቶም ናባና ይምለሱ ማለት እዩ ብ13 ሞያውያን ንጡፍ ኣገልግሎት ዝህብ ክፍሊ ፊዚዮቴራፒ ሆስፒታል ከረን ዘለዎ ሕጽረት መሳርሒታት ብምምላእ ዝሰፍሐ ኣገልግሎት ንምሃብ ምስ ኣብ ኣስመራ ዝርከብ ማእከል ፊዚዮቴራፒ ተዋሃሂዱ እዩ ዝሰርሕ ማሕበር ወነንቲ ታክሲ ዞባ ማእከል ትማሊ ክልተ ነሐሰ ሓምሻይ ጉባኤኡ ኣካይዶም ኣብ ወንበር ማሕበር ኣቶ መንግስቲ ኣብ ጊላ ሚካኤል ኣብ ዘቕረቦ ጸብጻብ ኣብቲ ዞባ 951 ታክስታት ኣብ ንጡፍ ስራሕ ከም ዝርከባ ብኮንትራትን ብመስመርን ድማ ከም ስርሓ ሓቢሮም ካብዘን ኣብ ስራሕ ዝርከባ ታክስታት እተን ኦፔል ቬክትራ ዝዓይነተን ሕጽረት መቀየሪ ኣቑሑ የጋጥመን ከም ዘሎ ዝሕብር ኣቶ መንግስታት እቲ ማሕበር ብዘይካ ብሓደስቲ ምትከአን ካልእ ኣማራፂ ስለ ዘይብሉ ንበዓል መዝ መጓዓዝያ ምድሪ ዞባ ማእከል ሕቶ ኣቕሪቡ መልሲ ይጽበቅ ከም ዘሎ ገሊጾም ተሳተፍቲ ብወገኖም ታክስታት ዝጽበያሉ ቦታ ክዳልወለን ውሕዳት ሰብ ታክሲ ተሓቢኦም ድሕሪ ምምሳይ ካብ ሰዓታት 9 ንድሓር ታሪፍ ክውስኹ ዝረኣዩ ኣራሚ ስጉምቲ ክወሰደሎም ወነንቲ ታክሲ ፈቓድ መምርሒ ታክሲ ንዘይብሎም ሰባት ከየትሕዙ ዝብልን ካልእ ርእቶታት ድሕሪ ምቕራብ ን3 ዓመት እተገልግል ኣካያዲት ኣካል መሪጾም ኣብ መወዳእታ ኣዛዚ ፖሊስ ዞባ ማእከል ኮሎኔል በየነ ኢስሓቅ ን50 ዓመት ኣብ ስራሕ ታክሲ ንዘገልገሉ 8 ገዳይም ኣባላት ሽልማት ን15 ኣባላት ቦርድ ድማ ወረቐት ምስክር ዓዲሎም ማሕበር ወነንቲ ታክሲ ዞባ ማእከል ብውፅኢት ኣባላቱ ዝካየድን ብናቱ ቅዋም ዝምራሕን ነፃ ማሕበር እዩ ኣብ ዞባ ሞልቂ ጽቡቕ ዓቐንን ዝርጋሕን ዘለዎ ዝናብ ይወቅዕ ብምህላው ምስቲ ሓረስቶት ኣቐዲሞም ዝገበርዎ ምድላዋት ዝራእቲ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐ ተሓቢሮም ሓረስቶት ኣብ ዝሃብዎ ርእቶ ኣብ ከባቢኦም ዝናብ ካብ ወርሒ ግንቦት ስለ ዝጀመረ ትራክተራት ከይተጸበዩ ብዘለዎም ኣብ እዋኑ ከም ዝሓረሱን ከም ዝዘርኡን ብምግላጽ ዝራእቶም ኣብ ደረጃ ሙክሳይ ከም ዝበጽሐ ኣብሪሆም ዛጊት ኣብ ነቑታ ሞልቂ ጥራይ 271 ሚሜ ዝዓቆኑ ዝናብ ከም ዝተመዝገበን ገና ይቕጽል ከም ዘሎን ዝጠቐሰ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብቲ ንኡስ ዞባ መንእሰይ ኣማኑኤል ዓንደማርያም ብወገኑ ልዕሊ 10,000 ሄክታር ተሓሪሱ መሸላ ዕፉን ዳጉሻ ጣፍ ጥረታት ቡልቱግን ስምስምን ተዘሪኡ ከም ዘሎን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብን ኣረዲዮም ኣብ ንኡስ ዞባ ፎረም ምምሕዳራት ከባቢ ኩምህለን ዓረብቶን ፋሒለን ዝርከባ ዓድታት ተጠቀምቲ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎታት ምእንቲ ክኾና ኣብ ማእከላይ ቦታ ክጥርነፋ ዝካየድ ዘሎ ጻዕሪ ክድፈኣሉ ምዃኑ ተገሊጹ ኣመሓዳርቲ ንኡስ ዞባ ኣቶ ዑስማን ዓረፋ ምስ ነበርትተን ምምሕዳራት ከባቢ ኣብ ዝገበሮ ርክብ ነበርትተን ዓድታት ኣብ ውሑስ ከባቢ ብዘይ ምጥርናፎም ዛጊት ተረባሕቲ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎታት ክኾኑ ከም ዘይከኣሉ ብምጥቃስ ምዕባለ ኣብ ምጥርናፍ ስለ ዘሎ ንምጥርናፎም ዝካየድ መደብ ንምዕዋት ምትሕባሮም ክዕዝዙ ጸዊዑም ኣብቲ ከባቢ ተርእዮ ምብራስ ኣግራብ እናባእሰ ይመጽእ ከም ዘሎ ከም ሳዕብዮን ከዓ መበቆላውያን ኣግራብ ሓደጋ ምጽናት የንጽላልዎም ከም ዘሎ ብምብራህ ድማ ነዚ ሓደገኛ ተርእዮ ንምግታእ ተራን ኣበርክቶን ነበርቲ ብሓፈሻ ኣመሓደርቲ ምምሕዳራት ከባቢ ከዓ ብፍላይ ክብክብል ኣተሓሳሲቦም ተሳተፍቲ ብወገኖም ንዓወቲ ናይ ምጥርናፍ ዕማም ካብኣቶም ዝሕተት ከማልኡ ዘለዎም ድልውነት ብምርጋጽ ንኣድማዕነት መስርሕ ምምሃርን ምስትምሃርን ብደረጃ ንኡስ ዞባ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ክትህሉ ተላብዮም ኣብ ምምሕዳር ከባቢ ኩምህለን ዓረብቶን ብማሕረስን ሞጋስን ዝነበራ ኣስታት 1,000 ስድራ ቤታት ይነብራ ቀፂሉ ዝቐርብ ዕለታዊ ዜና ሃገራት ወፃኢ እዩ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ይዕድም
زينا وصاي أب زيمبابوي أب استخدام بريزيدنتاو مريجا بريزيدنت هاجر نبر روبرت موغابي بمتكا سلطان حيزو زلو بريزيدنت إمرسون منانغاغوا كم استعوته كوميشن مريجا هاجر بسلستن حاسة أفليتوم مرحي تقام سلفي نيلسون كميسا أبتي مريجا كم استعوتكا كجلس انت تصنحه كوميشن مريجا هاجرنا أب سلطان زلو سلفي زانو بي اف وكيل استودادره بريزيدنت إمرسون كم استعوته حبيروم مستي بريزيدنتاو مريجا بمتأثر بحدن حساب كتما حرارن كبابيان بستولع جيجت أب مونغو دقفتي تقام حيلتات ستان بستخير جيجت بوحدو شدوش سبات كم استقتلو تبسباتي تقصوم بسنكو دما أب كتما حرارن كبابيان كبيت ستاوي وطري تخسيتو كم زلي جلازم حيالو هجرات كم اون زباوينن أهجراوين ودباتن تقامي سلفتا هجر نوتسي تمريجا كخبرن ستان نمسفان كسرحن يسوع لهم سراويت منجست سوريا أنصارتهم مس إسرائيل بزداوب آخران جولان زنكساسو عطوات زكايد زلو متقعتي أحيلو وكم زلو أبز قلت سألو زلو وان مس سراويت إسرائيل كفتر نزخل زياد اللي جيتشت نموجاد روسيا أبت دوبات وتهدراوين بوليس كم زوافرت أفليتام دوبات كلتين هجرات كاب زسكف وتهدراو متفنان نسأ كم زخون كتقلت زنحت روسيا نسأتا آخران جولان زكتاتل سراويت أختيتا كم زله بكلتن حسا قليسام أبت زكاة زلو كينات عاود سراويت منجست سوريا رجوز كوين مهلاو زنتصر منيستر مكلخال إسرائيل بوغانو دوات هاجرو كيسجرو نزوتانو شوعات عطوات سوريا كم زقتليو زقل زلوم إسرائيل جزجا سراويت منجست سوريا كم زسجا بمجلس اتي سراويت ناب وسناسن دوباتا مززقع ترير مرسى جبري كم اتهبوليا كتتنقل صنيحام إسرائيل شوعي عمتو أوصيرو أبزله جيش سوريا هلاو سراويت إيران عطو ليبانوساوي حيلي حزب اللهن نهجراوي تتا أب حدا جازو دق مخان بمجلس أب اللعلي يوم تقعتي كتكايد كم التخيل كتتنقل صنيحام تمالي كل التنحسة أب إسبانيا إيطاليا استخدمت كتور مقطع أب تعنان علتاو من نبابرون زيجاتات أرتاوي سلوا كم زورة تحبيرهم أبتي علت أب سفيح كفال إسبانيا كسب 44 ديجري سنتيغراد أب إيطاليا دما كسب 38 ديجري سنتيغراد مقوت مزجيبهم أب إيطاليا أب كندي مسحب بس أحد الزخونة كتماتات فلورنس فينيس فيرونان رومان نحدقة متنقطع كوجين كله أتو مقوت نجنزباوي أتاويتاتن أقديلو كم زلو سبسبات قليصهم أب إسبانيا بتمساسالي أب 39 زوباتات ناي كتور مقت متنقطع أواجك وتسنكلو زيغاتاتن بصحتن كاب زلو حماق كنتات أير كتنقعون بوقعي مقت كقاتم كاب زخلت عناوي تسقمات نفسهم كحلوز أو عيد قريبهم أتي كتور مقت زعبلو كنتات أير نزمت معلتاتون كقصل مخانو زئمت تنبيت كنتات أير كم زلو يزحبرن أب بريطانيا فرنسا جرمن بلجيوم ون تمساسالي برتع مقت زعبلو كنتات أير تخسيتو كم زلو زحبرو صبصبات أتي كنتات أير أبلع على زيغاتات راي زيكونه أبلع على حرشاو في الرياضون أرتاوي صعبين أوريدو كم زلو زقلاتن أب سفيح كفالات دوب أفريقيا أبلع على دك أنستيو زفتسم جبناتن بدلاتن كوكوارز زصوى بأشحاد زوج صرا دك أنستيو استساتفوا سفيح سلما وسلفي بحدنا حاسة تخايدهم أبتي سلما وسلفي أبلع على دك أنستيو زلو الرأية زيغاتاتن منجستن مقيار كساب أبلع على كتابات هاجر تزعنا زفتر سجمتي بدك أنستيو كوست أو عيد قريبهم زي كازي سلفنياتات قداي دك أنستيو نخلو أكل حبرة السب بقالوتات سؤال مخان بمجلس دك تبعتيو نتي أبلع على دك أنستيو كبيل حاسيا زور الزلو بدلاتن جبناتن موجد إجامم كبركتو تسويعين بمسارة أبكل تشحن 10 شدشان استخيدو وقعوي ستاتسيكاوي تسبساب منيسترت عنا دوب أفريقيا حنتي كاب حموشت عقمي هوان زأخلا دك أنستيو تهاجر أبي هوتن حنساب صوتاوي جبن كم زفت أمن تفليتهم بزي كازي 4 كاب 10 زفات حدك أنستيو دوب أفريقيا ببعال بيتن أكلاو مهسيتن بدلن كم زوردن سبسابات تهاجر يحبروم حدا كاب 4 دك تبعتيو دوب أفريقيا حنساب أبي هوتو صوتاوي عمص كم زفت سمون سبسابات ينصروم منجستي كولومبيا مس عطو تقامي حيلي ELN كايدو صنح زررب بزيفره مفشالو ناي مقراص تصابوتات سممع كختم كم زي خالن بكلتنا حس افليتوم زي مص سومون سلطانو زركب بريزيدنت خوان مانويل سانتوس ابزحبو غازيطاو مغلصي
ኣብ ሃገሩ ዘላቂ ሰላም ንምርጋጽ ዘካይዶ ጻዕሪ ከም ዝፈሸለ ብምእማን ዝመጽእ መንግስቲ ኮሎምቢያ ነቲ ዝርርብ ብምቕጻል ሰላም ንምስፋን ክጽዕር ተማሕጺኑ ፕሬዚደንት ሳንቶስ ኣብ መግለጺኡ ኣብቲ ክካየድ ጸንሐ ዝርርብ መዕለቢ ዘይረኸበ ነጥብታት 10 ሚእታዊ ጥራይ ምዃኑ ብምጥቃስ ዝመጽእ መንግስቲ ኮሎምቢያ ነዚ ዛዚሙ ኣብ ስምምዕ ምቁራጽ ተጻብኦታትን ፖለቲካዊ መዓልቦን ኣተኪሩ ክሰርሕ ጸዊዑ እንተኾነ ግን ሓድሽ ፕሬዚደንት ኮሎምቢያ ኮይኑ ዝተመርጸ ኢቫን ዱኩዌ ኣብቲ ምስ ኢኤልኤን ዝካየድ ዝርርብ ከሪር መርገጺ ሒዙ ክቐርብ ምዃኑ ይሕብር ብምህላው ዝተመዝገበ ገስጋስ ከይፈሽል ተንተንቲ ህልው ኩነታት ሃገር ስጋኣቶም ይገልጹ መምሕዳር ፕሬዚደንት ማኑኤል ሳንቶስ ብዝገበሮ ጻዕሪ ምስ ዝዓበየ ዕጡቕ ሓይሊ ኮሎምቢያ ዝነበረ ፋርክ ስምምዕ ሰላም ከም ዘኸተመን እቲ ዕጡቕ ሓይሊ ዕጥቁ ብምውራድ ኣብ ፖለቲካዊ ኣቃውማት ሃገር ከም ዝተጸንበረን ይፍለጥ ፕሬዚደንት ሁዋን ማኑኤል ሳንቶስ ድማ ንልዕሊ 50 ዓመታት ንዝቐጸለን ህይወት ኣማኢት ኣሽሓት ዝቐዘፈን ግጭት ኮሎምቢያ ብሰላማዊ መዳይ ማዕልቦ ኣብ ምርካብ ዘካየዶ ጻዕሪ ተሸላሚ ኖበል ሰላም ክኸውን መብቅዑ ይዝከር ናይ መወዳእታ ዜና ሓደ ካብ ዝዓበዩ ላዕለዎት ትካላት ትምህርቲ ጥዕና ጃፓን ዝኾነ ዩኒቨርሲቲ ጥዕና ቶኪዮ ቁፅሪ ናይተን ኣብኡ ትምህርተን ክቕፅላ ዝፍቀደለን ደቂ ኣንስትዮ ንምንካይ ሸፈጥ ክፍጽም ምጽንሑ ብምቅልዑ ኣብ ህዝቢ ከቢድ ቁጥዕ ኣላዓኢሎም ዕለታዊት ጋዜጣ ዩሞኡሪ ሺምቡን ናይ ጃፓን ዩኒቨርሲቲ ጥዕና ቶኪዮ ካብ 2011 ኣትሒዙ ቁፅሪ ትምህርተን ዝቕፅላ ደቂ ኣንስትዮ ትሕቲ 30 ሚእታዊት ንክኸውን ሸፈጥ ክፍጽም ምጽንሑ ኣብ ዓምድታታ ብምስፋር እዚ ቁፅሪ ደቂ ኣንስትዮ ሰብ ሞያ ጥዕና ንምጉዳል ዝዓለመ ገበን ምዃኑ ወቒሳ ሓንቲ ካብ ዝዓበያ ሰፊሕ ዝርግሐን ዘለወን ጋዜጣታት ጃፓን ምዃና እትግለጽ ዩሞኡሪ ሺምቡን ኣብ ናይ 2 ነሓሰ ሕታማ ንእሙናት ዝበለቶም ሰብ መዚ ብምጥቃስ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ትምህርተን ምዛዘማ ኣብ ክንዲ ብዝተምሃሮኦ ዝቕፅላ ንምውላድን ሓዳርን ክብላ ካብቲ ሞያ ስለ ዝረሕቃ እቲ ስጉምቲ ክውሰድ ምጽንሑ ሰብ መዚ መንግስቲ እውን ነቲ ሸፈጥ እናረኣየ ከም ዘይረኣዮ ክጎስዮ ምጽንሖም እያ ኣረጋጊጻ እቲ ዩኒቨርሲቲ ነቲ ተፈጺሙ ዝበሃል ዘሎ ሸፈጥ ክምርምር ምዃኑ እኳ እንተገለጸ ዜጋታት ግን መንግስቲ ኣብ ልዕሊ ብሕታውያን ትካላት ትምህርቲ ዝገብሮ ምቁፅጻር ክሳብ ክንደይ ላሕሊሑ ከም ዘሎ ዘነጽር ምዃኑ ብምግላጽ ወቒሶም ቅድሚቲ ሸፈጥ ምጅማሩ ልዕሊ 40 ሚእታዊት ካብ ጠቕላላ ቁፅሪ ተምሃሮቲ ዩኒቨርሲቲ ደቂ ኣንስትዮ ምንባርን ዝሕብሩ ጸብጻባት ኣብዚ ዓመት እዚ 141 ደቂ ተባዕትዮን 30 ደቂ ኣንስትዮን ጥራይ ትምህርቶም ክቕጽሉ በቲ ዩኒቨርሲቲ ተቐባልነት ረኺቦም ኣለዉ ነዚ ሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ኣብዚ ተዛዚሙሎ ብሩኽ መዓልቲ سلام كبرات عزبتنا كم يزنحكم على توزينا سبورت النهم ኤርትራውያን ተቀዳድምቲ ተስፎም ዕቅባ ማርያምን ሜሮን አብርሃምን ሳትፎ ዘለው ቱርክ ዩካይሌ 2018 ሎሚ ዓርቢ በአቆጻጽራ ሃገርና ኣብ ሰዓታት ናይ ንግሆ ቀጺሉ ነይሩ ዝተረኽበ ውጽኢት ድማ እዚ ይመስል እዛ ናይ ሎሚ መድረኽ ኣብ ህዮንግ ችዋን ዝበሃል ከተማ ዝተኻየደት ኮይና ተቀዳድምቲ ድማ 107 ኪሎ ሜትር ሸፈነ ርሕቀት አካይዶም ናይ ሎሚ መድረኽ ድማ ካብ ናይ ዝሓለፈ መድረኻት ፍኹስ ዝበለት እያ ነይራ ተቀዳድምቲ ንውድድሮም ኣብ ሰዓት 45.55 ኪሎ ሜትር እናተሓንበቡ ኣብ ዝፈጸሙ ህሙት ድማ ስፓኛዊ ተቀዳዳማይ ክለብ በርጋስ ቢኤች ዳንኤል ሎፔዝ ብ2 ሰዓትን 21 ደቂቃን 17 ካሊትን ዕውት ናይዛ መድረኽ ኮይኑ ቱርካዊ ተቀዳዳማይ ክለብ ተርኩስከር ስፖርት ኦኑል ባልካን ካልኣይ ተርታ ክሕዝን ከሎ እንግሊዛዊ ያዕቆብ ሄንሲ ናይ ክለብ ሚቸልሰን ባይክ ኤክስቼንጅ ድማ ሳልሳይ ደረጃ ሒዙ ውድድሩ ፈጺሙ ኤርትራውያን ተቀዳድምቲ ዘመዝገቦ ደረጃ ምስ እንርኢ ተቀዳዳማይ ጋንታ ኢንተርፕሮስትራዳሊ ሳይክሊን ተስፎም ዕቅባ ማርያም
24 ናይ ክለብ ባይኬድ ሜሮን አብርሃም ድማ 29 ደረጃ ሒዞም ውድድሮም ምፍጻሞም ካብ ፕሮ ሳይክሊን ስታትስ ዝረኸብና ሓበሬታ የነጽር ነቶኪን ካይሌ 2018 ኮሎምቢያዊ ሄርናን አጉዌሮ በ4 ሰዓትን 08 ደቂቃን 30 ኻሊትን ክመርሕን ከሎ ወደ ሃገሩ ክለቡን ሄርናንዶ ቦሆርኮርዝን ክሮኤሽያዊ ራዶስላቭ ሬጂናን ከዓ ካልኣይን ሳልሳይን ተርታ ሒዞም ይስዕቡ ኣለው ኣብ ናይ ትማሊ መድረኽ 11-18 ደረጃታት ዝሓዙ ኤርትራውያን ተቀዳድምቲ ኣብዛ ማልያ ተስፎም ዕቅባ ማርያም ካብ መርሕ 10 ደቂቃን 19 ካሊት እንድሕር መበል 22 ደረጃ ክሕዝን ከሎም ሜሮን አብርሃም ከዓ ካብ መርሕ 23 ደቂቃን 31 ካሊት እንድሕር መበል 38 ተርታ ተቐሚጡ ይኽተል ኣሎ ንመበል 17 ግዚኡ ዝካየድ ዘሎ ዙር ኩን ካይሌክ ጽባሕ ቀዳም ብዝካየድ መበል 13 ዛዛሚት መድረኽ መጋረጁ ከዓጽዩ ሰንበት መጋረጁ ዝዓጹ ግጥማት ኩዕሶ እግሪ ሱፐር ዲቪዥን ኤዞቦ ማእከል ተማላ ሓሙስ ቀጺሉ ነይሩ ጋንታት 4 ስምራን ኣስመራ ቢራን ኣብ ልዕሊ መጋጥምተን ዓወት ከመዝግባን ከለዋ ሰንበል ድማ ምስ ሰገን ነጥቢ ተመቂላ ፍርቂ መዓልቲ ዝገጥማ ዘን ዝሓለፈ ዓመት ቀዳሚትን ካልእትን ኮይነን ካብ ካልኣይ ዲቪዥን ኣብ ሱፐር ዲቪዥን ኤሰገራ ጋንታት እየን ሎሚ ዓመት ድማ ካብ ክልቲአን ጋንታት ታሕተዋይ ዲቪዥን መን ተመልሰት ዓብ ወጥሪ ዝሰፈንን 4 ስምራን ትራቮልን ነበራ እዘን ጋንታት ካብ ፈለሙ ሓያል ውድድር ኣርኤን እታ ኣብ ካልኣይ ዙር ሓያል ተወዳዳርነት ዘርአየት 4 ስምራ እታ ዓብላሊት ኮይና ደፊኣ ዝውዓለት ኣብ 18 ደቂቃ ብመንገዲ ፊልሞን ሰመረ ዘመዝግበታ ሽቶም ሓደ ባዶ ንትራቮል መሪሓን ዕረፍቲ ወፅያ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐፀለ ፀወታ ንቁሩብ ደቂቕ ትራቮል ተበራቢሮም ንፈተነ ዝኾና ኳዓሳ ረኺቦም ግዳ ክሰልጦም ኣይከኣለን ይኹን እምበር 4 ስምራ ኣብ 47 ደቂቕ ንሸቶም ተውሕሾቶ ብመንገዲ ሳሙኤል ተኸስተ ካልእት ረኺቦም ፀወታ ብመሪሕነት 4 ስምራ ክልተ ባዶ ቀፅላ ነቲ ዝሕለፍ ዘይመስል ዝነበረ ሓላውላት 4 ስምራ ሄርሞን ተወልደ ድሕሪ ግዜ ሰንጢቓ ብምኻድ ካብ ዳንኤል ፀጋይ ሰለይጥዋ ይኹን እምበር ካብ ስዕረት ክትነገፍ ኣይከኣለትን በዚ መሰረት ትራቮሎ ናይ ታሕተዋይ ዲቪዥን ምምላስ ኣፍሪጣ ዘላ ጋንታ ክትኮን ከላ ምስ ገዛ ባንዳ ማዕረ 14 ነጥቢ ዘለዋ 4 ስምራ ድማ ብሕጂ ህላውነት ክፍለጥ እዩ ቀፂለን ሰዓት ክልተ ዝገጥማ ብሓደ ትካል ዝመሓደራ ክልተ ኩባንያታት ሰንበልን ሰገንን ሻድሸትን ሻውዒትን ዝኾናየን እዘን ጋንታት ብዙሕ ፈተነ ዘይትራይ ፀወታ ኣካይደን ፀወተን ድማ ብናይ ሓባር ዓወት ባዶ ባዶ ተዛዚሞም ንሳምንታት ዝቐፀለ ምሕዝነታዊ ግጥማት ኩዕሶ ሰኪዔት ዞባ ማእከል ብፌዴክስ ካፕ ዝፍለጥ ውድድር ትማል ሓሙስ ኣምሳዩ ብዝተኻየደ መዛዘም ፀወታ መጋረጁ ዓፅዩ እታ ኣብ መንጎ 4 ዲቪዥናት ዝተኻየደ ውድድር ንዝኽሪ ተፃዋታይ ፌዴክስን ዓንበርብን ዝነበረ ዳዊት ዕቆባይ ኮይኑ ኣብ መዛዘም ፀወታ ናይዚ ውድድር ዝተረኸባ ማይ ተምናይን ሲቲ ሰንተርን ነይረን ንኻልኣይ ግዜ ኣብ ፍጻመ ግጥም ዝረኸባ ዘለዋ ክልተ ጋንታት ብመሰረት ፌደሬሽን ዞባ ማእከል ዝሓንፅፆ ናይ ድርብ ፋይናል ስርዓት ፀወታ ኮይኑ ኣብ ቀዳመይቲ ግጥመን ድማ ሲቲ ሰንተር ዓወት ሒዛ ወፅያ ነይራ መዛዘም ግጥም ብምዃኑ ከቢድን ህልኽን ዝመልኦ ክኸውን ብኣግኡ ፍሉጥ ነይሩ ፈለማ ድማ እታ ብመንእስያ ተፃወቱ ዝተሃንፀት ጋንታ ማይ ተምናያ መሪሕነት ክትሕዝ قالت بفلاي دما بابر كتو تصاوتها فيلمون ارون تحجزا نقدم ابره 17 مريحه كتوص كيلا سيتي سنتر بوغنا ابكالاي ابره تما حيشا بمقرا 13 مريحه كتوص بقى ابز قصله قلت ابرتاتون اتزنبر اونتاو غودنتات بمعقاب ازمصا زنبر بودهታት كمان ارغانتات مكرون بلحاتن زمرو صوت حيزا تحجزا نسالسين ربعين ابرتات 30 ب24 مرحت اباغا موداتات تصوتا حماق سد زغلفه كابسنا مغبار سبورتاو ጭኖት زحرحقم ፍጻመ ካብ ገለ ተጻወት ጋንታ ማይ ተምናይ እንተተራየ ተጻወታ ግን በሰላም በዓወት ጋንታ ሲቲ ሰንተር 56 ብ49 ተዛዚሞም ኣብ መወዳእታ ድማ ክልቲአን ጋንታት መዳልያታትን ዋንጫን ካብ ኢድ መዋሊ እትግጥም ዝኾነ ኣቶ ዮሴፍ ኢዮብ ካልኦት ሓለፍትን ተቐቢለን ኣቶ ዮሴፍ ኢዮብ ዕላማት ክካየድ ዝቐነ ውድድራት ግጥማት ኩዕሶ ሰኪዔት ሃገርና ንምብርባር ምዃኑ ብምግላጽ ንቐጻሊ ኣበርቲዑ ክስራሓሉ ተላቢዩ ካብ 2015 ጀሚሩ በሃገራዊ ፌደሬሽን ባይታ ቴኒስ ኤርትራ ዓመታዊ ክልተ ግዜ ዝካየድ ሃገራዊ ውድድር ትሕቲ ዕድመ ባይታ ቴኒስ ካብ ረቡዕ 1 ነሓሰ ጀሚሩ ክሳብ ሰንበት 5 ነሓሰ ይካየድ ኣሎ ኣብዛ በመጻወቲ ሜዳ ደንበ ሰንበል ኣስመራ ዝካየድ ዘሎ ውድድር እንትርፎ ዞባ ድቦ ቀይሕ ባሕሪ ኩለን ዞባታት ይሳተፉ ኣለዋ ከም ዝፍለጥ ኣብ ዞባ ማእከል ዝርከቡ ተጻወቲ ዝያዳ ናይ ካልኦት ዞባታት ዝሓሸ ትሕተ ቅርጽን መሳለጥያን ስለ ዝውንኑ ክሳብ ክልል ዕድመ 14 ዝኾኑ ጥራይ ክሳተፉ ተፈቒድሎም በአንጻሩ ናይ ካልኦት ዞባታት በመጠኑ ናይ ዕድመ ገደብ ኣይተገብረሎምን እዚ ውድድር እንተማሃሮ ክጥዕም ተባሂሉ ኣብ ናይ ዕረፍቲ ግዜ ካብ 2015 ፈሊሙ ሎሚ ንሓምሸ ግዜ ዝካየድ ዘሎ እዩ ካብ ነፍሲ ወከፍ ዞባ ድማ 8 ተወዳደርቲ ማለት 4 ደቂ ኣንስትዮን 4 ደቂ ተባዕትዮን ብሓፊሽ 4 ተወዳደርቲ ይሳተፉሉ ክሳብ ሎሚ ኣብ ዝነበረ ውድድር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብክልቲ ጾታ ዓብላሊት ዘላ ብምዃና ጎብለል ናይ ምዃን ዝሰፍሐ ተኽእሎ ኣለዋ በተወሳኺ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ንናይ ዞባ ማእከል ተምሃሮ ዝወሃብ ስልጠና ባይታ ቴኒስ ካብ 3 ሐምለ 2018 ጀሚሩ ክሳብ 3 መስከረም 2018
ተሰማርተን تحت 16 زعلميهم تمهرو يوهبالهم أب كتما تسني كوم زسرتو سبورتاوي نطفتات فليموم علما نايزو ودر اب كتما تسني زحتيلو نزصنح سبورتاوي نطفتات نمبربارن كوماو سرتات حسكاخا كم زقصل مغبارو نزكون مغباركا 18 اوارح خكاد زصنح مدلاوات بمصفافكا نسلست اوارح زقصل قطمات كعسغري تحت عدمه يكايدالهم ازي بتبغسوش شماغل يعرخ منسياتن ممحدار كبابيتات تبغيسو زلو ودر كاب حموشته ممحدار كبابيتات كاب استفلاليا كل عدم 15 غانتات كم زقمان تقلالخا سوسات اوتات ككايدا مخنن كاب نوس زوبا تسني استرغب حبريتا يملكت غانتات سلام سورا شعب مسكرم كم خافتحي ابزي ودر ساتفت زخناين مخفتي اب استخايده صوتا اب كل عدم 15 17 غانتات سوران شعبن تزاوتن ابت بقصري بركت زبول افكار سبورت استرخبوا لقا صوتا غانتا سورا كاب هينوك برها سايمون فانيل ميرون جوجن كمون حسب الله جعفرن بزرخبتن 4 شوتات نتا كاب جمال علن ناتنائل بدهن كل شوتات زرخبت غانتا شعب 4 بغلته بزخنه وصيت رتعتا ابزناي مخفتي ودر نسترخبوا عدمات حلفتن افكار سبورت قال زسمعه كابش ما قال يعرخ من اسي كتما تسني اتو ناباي زغرغش علما نايزي ودر هصانات بفقر سبورت ملميلهم نتن بزي تصاوتي تريفن زلوا غانتا تتا كتما تصاوت افريقيا ممغاب مخانو الحريم ابراهيم نتم بزي زخنه كفليت نز ودر عوت نخخون زصعرو زلو اكلات مسكانو اقربهم تخونه ودر بزي سكعت يكايد بملاوغن اخل سكعتات كمالا افكار سبورت صويعهم كبرات تعزبتنا على تاوي زينا سبورت ابزي تزازيم لهم